ڇا ٿيو ادا؟ مان دل مان سٽ اڀرجي وئي. سور وڌندو ٿو وڃي. اما، اما ڊاڪٽر کي ڏس جلدي ڪر. ڪنول، اها تختي تي پئي ٿي دٻي، ان مان دوا کڻي وٺ. جي ادا. ماسي، هن سوچيو آ. ڇا سوچيندو؟ ڪمل، دادن جهڙي شينهن جو گهر ۾ ويهڻ ۽ حملي لاء سوچڻ عوث آهي. هي سوچي ٿو. جيترو هي سوچيندو، اوتري طبيعت بگڙندس. ڇا ڪجي؟ ڪيئن روڪجيس؟ هن لاء آرام ضروري آ، گهٽ ۾ گهٽ هڪ مهينو. قدرت جو هي معجزو سمجهو جو هي هتي آهي. نه ته دل وارو ڌڪ مذاق ناهي. وري ڊاڪٽر کي ڏيکارجيس ستاره. ڪنول ضرورت ڪانهي ڪا ۽ نڪي توهان پريشان ٿيو، هڪ مهيني کان پوء چڪاس لاء وٺي ويندوسانس. توهان کي سمجهائي ٿو وڃان، وقت تي دوا پياريندوس ته تڪليف نه ٿيندس. او تراب ڙي تون ڪئي ڙي او تون ڪئي جو وئي هليو ڙي او هاڻي ڌمالي فقير پيو ڪو ڌمال هڻندو ڙي تراب ڙي او تراب ڙي. هي ڇا ٿو چئين ڇڇوندر؟ مزا تي ڏک آ، هيڪر ڌنو ڌمالي فقير توسان غم ۾ شريڪ آ، پوء خوشيء ۾ توسان گڏ آ. اڙي وڃڻ ۾ سهراب جو دير ڪيئي ڙي. مٺ، الله ڄمار ڏيندو سهراب کي. ها، جي ائين ٿيو ته ڌنو ڌمالي فقير ڌرڻو هڻندو اسرائيل جي اڳيان ان کي چوندو ته فقير ويهي جا وڃي. ائين ڪونه مڙندو ها. تون هلڪي ڦلڪي ڏنڊن جو نه ڌڪ پچائي ويو هين. اڄ توکي هن سان ڪٽي ناس ڪندس. سهراب کي ڌڪ هڻي ماري وري هيڏي آيو هين. اندر ساڙڻ آيو هين. ڌاڻو جي ڌڪ سان ڌڻي جي حوالي ٿيندي. مسد مسد ٻڌ الله سو مان نه وڙهيو آهيانس. باقي وري ڪير وڙهيو اٿس؟ مسد منهنجا جن ٿي سگهن ٿا. جنهن جا جن هوندا آهن نه انهن جهڙا ئي ٿيندا آهن. الله تون ڪنهن کان به پڇ سهراب کي ڏيکارو آيو هوندو. اهي جن وچڙي ويا هوندس. ڀلا ٻڌ فقير ويهي يا وڃي؟ مان چوين ٿي نڪر نڪر جيڪڏهن نه ڌڪ لڳوئي ته ڦٿڪڻ وسري ويندوئي. نه ته ڌاڻو جي خبر اٿئي، ڌاڻو ڌڻڪي آ، ني ڌڻڪي ناهي، نه ايندو ڪر، انڌا ڪوئا. مان ڏسان ٿو الله سو ٻنهي اکين سان، نه اچان پر ڇا ڪيان، بيماري جي شفا لاء ٿو اچان. ها، مان ڪا ڊاڪٽر هان، حڪيم هان جو علاج لاء ٿو اچين؟ مون کي جيڪو نه ڌاڻيريا جو مرض آ، ان جو علاج ماسات ڌاڻو وٽ آ. ڌاڻيريا؟ اهو وري ڇا آهي؟ ڌاڻو جي سڪ جي بيماري، ڌڻيريا. ڌمالي فقير اصلي وٺجي ويو آ ڌڻيريا ۾. ملامتون ٻرچين ٻوٿ تي، بي حيا، نڪر هتان، دنيا کلائي ڇڏي اٿئي. ماسات. چپ! نه ته هڪ ڌڪ سان آلي ڇيڙ وانگر چپو چپو ٿي ويندي. هي ڙي هي، ڌنو ڌمالي تنهنجي قسمت. ڌنو مري ڌاڻو جي لاء، وري ڌاڻو مري نه سهراب جي لاء. خير آ فقير وڃ، چئو پنهنجي قسمت کي. هن جو هاڻي علاج ڪرڻو پوندو. هاڻي اچي نه ته پاڻي ۾ زهر ملائي ڏيانس ته يا حيات جلدي ڇٽي پئي. ڌاڻو کي ٿو تنگ ڪري. ڌاڻو ڌڻڪي آ، ڌڻڪي ناهي. دادن ڪيئن آ مظهر؟ ٺيڪ آ، پر منهنجي دل تي چنبي مان نڪتل شڪار جو تور آ. خالد ۽ قابل جي ٿورڙي غلطي مون کي دوس ۾ وجهي ڇڏيو آ. مظهر، ساڳي ڳالهه نه دهراء. تاڙ ڪري ڏيون ٿا ڏڙهو. ڪاڏي ويندا؟ ها مظهر نه ڇڏبس. ڇڏبس وري ڪيئن؟ هرگز نه ڇڏبس. سمجهه ته موت ان جو منتظر آ. مظهر، اهي شفن. دنيا هن جي کل ڪم جي نه رهي. موت شفن شير آ ۽ شير کل سوڌو شڪار کائيندو آ. ائين ئي ٿيندو شفن. شفن، چاچي سهراب جو به سوچ، هو اسپتال ۾ آهي. گلڻ اهو مون کي ياد رهي، ڪمزور نه ڪر. هي اسپتال کان پوء قبرستان ۾ هوندا. اچو مورچا وٺو. هيڏانهن پيا اچن، سنڀاليو. ڇپن شير آ شير. خبردار بيهي وڃ. خبردار جهنڪيز ني خبر افڪن جوشنا. جمعدار اي انت ني جنگ ڪروٽ فقير اٽ. روهڪي ڄاڻي ٿو ڇا؟ ها صاحب ليڊ the جمعدار بي پروهبٽيڊ ڊيئر ايس I صاحب. ادلي the ڳالهه آهي لوڀ رتل. جيڪي مانو مالئي فائلنگ ڪيئي جيڪي مانو مالئي ٿئي تاڏي آ. وٺوس وجهوس علي گاڏيء ۾. صاحب ڌنو ڌمالي فقير اٿو، ڪولي به نه ماريسين اڄ ڏينهن تائين، ان کي ٿا ٻڌو. نانگ ويو نڪري، ليڪو ٿا ڪٽيو. ڀلا فقير ويهي يا وڃي؟ ڇڏيوس وڃي، اڳتي جي فائرنگ ڪئي ته سمجهين ٿو. فقير ۽ فائرنگ، 13 تي ٻڪي جو کوڙو هڻڻ ايندو آ. کلبو هريو. هڪ ٻڪو ٻه ساڍا ڇهه، ٻڪو 13. وڌيڪ نه پڙهيس، نه ته انجنيئر ڏسين ها. جوشنا، هوشنا جبل، نامشنا. ڇڏيوس اڌ چريء کي، ويهو هلي گاڏي ۾. جتي جهيڙو، اتي وڃن ئي ڪونه، باقي رڳو فقير تي ڪٽڪي، چوڻ وارو ئي ڪونهي رڳو. فقير نه بالا آفيسر هجي ها. ته ورديون لهرايو ها. وڃ فقير، پر جي تون هجين ها نه ته به اهڙو ئي هجين ها. ملڪ ٿورئي مٽيل آ. واقعي نالو ٻيو هوس. مان گورام سنجو. هت ٿورو هوش ۾ هوس. ٻڌايومانس شهباز جا ماڻهو آهن. ويو آ انهن جي طرف. معنيٰ واقعي ڪوهرام سچڙو ماڻهو آ. صفا نج سرڪاري گسڻ وارو ناهي. ٺيڪ آهي، مان شهباز خان سان به ڳالهايان ٿو. ڇا ڳالهائيندوس؟ ته پنهنجي برادريء جي ماڻهن تي ڪنٽرول ڪري، نه ته اسين به اهڙي ڪارروائي ڪري سگهون ٿا. قبلا، هيڪر ته گوران به گهمائي رکندن. پوء مان به آهيان. تون ٺيڪ ٿي ته پوء شهباز خان ۾ هٿ وجهون ٿا. لرزي پاڻهي ڳالهائيندو. ها سرڪاري، پر ڊاڪٽرن کي پارت ڪيو ته علاج تڪڙو ٿئي. مان ستت ٺيڪ ٿيان ته پنهنجو پلان ٿو ڪيان ۽ انهن کي به معلوم ٿئي ته بگن ڇاهي. چوان ٿو ڊاڪٽرن کي ٿاڻي تي به چورائي ڇڏيو اٿم. اجايو ٻئي هنڌ رکرايو هو توکي گورام. چڱو ڪيو نه ته ڪنو ٿي وڃان ها. باقي اسپتال مان نڪران ته دشمنن کي ٻڌائيندس. بگن جي سٽ، بگهڙ جو جهٽ. ستار، تون هن زندگيء کان هليو وئين ته مان زهر کائي ماري ڇڏيندس پاڻ کي. ائين نه چئو ڪمل. ڪندس، ڪندس ائين. مان روز سڪ جي سوليء تي لٽڪي رهي آهيان. گهڻو ئي پاڻ کي روڪيان ٿي، پر نٿي روڪي سگهان. تون دادن کي چئو ستاره. دادن کي چوان؟ مان؟ ٺيڪ آ، تون نه ته مان چوندس. نه، نه ڪمل نه، نه چئجان. ڇو، ڇو نه چوان؟ وڌ ۾ وڌ ماري ڇڏيندو نه ته ماري ڇڏي. هڪ دفعو ته مرندس نه، روز مرڻ کان. تون سمجهين ٿي ڪمل ته هن جو نتيجو ڇا نڪرندو؟ تون، مان ۽ سڀ رشتا ناتا هليا ويندا. سڀ ڪجهه سڪن ڪکن جيان جلي رک ٿي ويندو. ڪمل ڪجهه به نه بچندو، ڪجهه به نه بچندو. نه بچي ته نه بچي، مان خاڪ ٿي وئي آهيان. جيڪڏهن رشتا خاڪ ٿيا ته پوء ڇا ٿي پيو؟ ڪمل، ڪمل تنهنجي آڏو هي هٿ ٿو جوڙيان ته ائين سوچڻ ڇڏي ڏي. ڪمل ائين نه سوچ. ٺيڪ آ، تون چوين ته مان پنهنجو ساهه به روڪي ڇڏيان، نه چوندس. پر ستار، تون مون کي ڪڏهن به نه وسارجانء، ڪڏهن به نه. مهرباني ڪمل. سائين نواز جوان جو پٽ جنهن ٿڏي تي پلاند ڪيو. توکي گهڻو چڪر چيوم ته اڪيلا نه گهمجو. احتياط هو بابا سائين، ڳالهين ۾ مست هئاسين. دشمن تاڙ ۾ هو ۽ وار ڪري ويو. پڇا ڪيو ڀلي نواز کان. ها بابا سائين، اوچتو لڪي فائر ڪيائين، نه ته گوهر هوشيار هو. باقي احتياط جو ڇو چيو هوم، دشمن تاڙ ۾ هوندو آ نه. بابا سائين احتياط ڪنداسين. ٿي ويو، جنهن ڪيو آ نه، ان کي نه ڇڏبو. ان جي ستيا ناس ڪبي، پر وار ته ڪري ويو نه گوهر. بابا سائين وار ٿي ويو آ، هاڻي ان جو ارمان نه ڪيو. ڇو نه ڪيان؟ ڇو بابا سائين؟ مون ڇا چيو؟ نواز نه سمجهي؟ سمجهيم بابا سائين. بابا سائين چڱائي اصل نه چئجي. تون ماٺ ڪر. نوڪر کي موڪليان ٿو تنهنجي سار سنڀال جي لاء. گوهر. جي نواز. گوهر، خدا ڪندو سدائين خوش هوندين. آمين نواز. اچ نواز. هلو بابا سائين. نواز خان، تنهنجي ماڻهن منهنجي ڪمدار ڀڳن تي حملو ڪيو آ. اهو معاملو سهپ کان ٻاهر آ. وري تون معاملو طيش ۾ آڻڻ ٿو چاهين؟ آهستي بهرام خان آهستي. شهباز خان سان ائين نه ڳالهاء. منهنجو ڪو ماڻهو ثابت ڪر، نه ته مان ثابت ڪندومانء مان ته گوهر تي حملو ۽ ان کي زخمي ڪرڻ وارو گوهرام هو. ان کي گهٽ ٿو ڀائين. گوهرام حملو ڪيو آ؟ ها، مون سان بدتميزي ڪري ويو آ. ۽ گوهر تي حملي کان پوء زخمي حالت ۾ منهنجي هارين اڳ ڏنس، جن کان ڪوڙ هڻي جان ڇڏائي ويو آ. حساب منهنجو ٿئي ۽ رعب وري مون تي ٿو ڪرين. تنهنجا ماڻهو حملو ڪندا ته منهنجا ماڻهو ماٺ ويهندا ڇا؟ نڏي برادري جي وچ ۾ دکندڙ بٺيء کي ڦوڪ، فنا ٿي ويندو سڀ ڪجهه. تون ڇا ٿو سمجهين؟ ته مان ان حملي کي برداشت ڪندس؟ نه هرگز نه. شهباز خان، پگهن جو حساب نه ڏيندين ته پوء بهرام خان باهه بڻجي سگهي ٿو، باهه! ۽ شهباز خان زلزلو بڻجي گوهر تي حملي ۽ ان کي زخمي ڪرڻ وارن کي توڙي زمين ۾ دفن ڪري ڇڏيندو هو. اچ نواز! بهرام خان جي سگهه زلزلي پروف آ شهباز خان، زلزلي پروف. اهو ڪيئن سوچي؟ ان ڪري ته بادل اسان جي ڪيسيتائين نگهباني ڪندو؟ نگهبان رب آ. بادل ٽيڪ آ. امان، ميرل ۽ شهباز خان جي ڪاوڙ، ظلم، ٻوڏ آ. لوڙهي ڇڏيائين ته بادل ويچارو به لڙهي ويندو. ڀيڻ سڏيو اٿس توکي، ساٿ ڏيندو. اما، بادل برابر ڀيڻ سڏي ٿو. هو نيڪ ۽ آهي به صاف نيت ماڻهو. اما، مان سڳي ڀيڻ ته ناهيانس نه؟ نه، بلڪل نه. اما، هينئر تائين ڇا ڪيو آ دادن؟ وڏا واعدا، وڏا وچن، وڏيون ڳالهيون، ڪجهه به ته نه ڪيو اٿس. بادل ئي ڀوڳي پيو، بادل ئي نڀائي پيو. جي نه ڪنهن به موڙ تي دادن ساٿ نه ڏنو. مان ڏانهنس لوڻو به نه ڦيريندس. هن جا اسان تي احسان آهن ڌيء. مان احسان فراموش ناهيان امان. مان دل جي ڳالهه ڪئي آ. دل جي دعويٰ ڪندڙ برادرين جي بندش ۽ تڪرارن کان ناهن لهرائيندا. ماسي. جي جي پٽ. ماسي ڪهڙن خيالن ۾ گم آهين؟ سمجهي سگهين ٿو پٽ ته چارئي پهر ڪنهن جا پورا آهن. ماسي نه پئو انهن پورن ۾. ڀلا سنگهار خان ڏي وئين؟ نه ماسي. ڇو؟ سوچيم ته ائين ڪرڻ سان ڳالهه ڦهلجي ويندي. پوء ڪيئن ڪندين؟ هڪ دفعو وري ڪوشش ڪندس کيس مڃائڻ جي. نوريء سان ملين ته ها نه بادل. ملانس ڪيئن؟ گهر ئي نه ڏيکاريو اٿس. الائي آهي به يا نه. چاچي، ماني رنڌڻي ۾ پئي اٿئي. کڻي اچڻ ۾ تپ ٿي چڙهيئي ها يا هٿ ڀڳل اٿئي؟ چاچي، جيڪڏهن کڻي اينديان ته کائيندي ڪونهي. نٿي آڻيان ته وڦلڻ لڳين ٿي. مان ته ڦاسجي وئي آهيان. تون مون کي وڦلڻ جو ٿي چوين ها ميسڻي؟ تنهنجي اها جرئت ٿي وئي ها؟ اڄ ته مان تنهنجو اهو ڪرنگهو ڪڍندس. مان توکي ماء سمجهي برداشت ٿي ڪيان ۽ تون مون کي نوڪرياڻي جيتري به عزت ڪونه ٿي ڏين. توکي ته هاڻي هيٺ سمهڻو پوندو هيٺ ها ۽ تون مون سان منهن ماري ٿي ڪرين. ڄڀ ڪڍي ڄر ۾ وجهنديسانء ها. تو سمجهيو ڇا آهي پنهنجو پاڻ کي؟ سارا سان ٿي سامهون ٿي ها ۽ ڪو آئون تنهنجي ڪڙي تي ويٺي آهيان ڇا؟ بيهه توکي ته ڏيکاريان ٿي ڏينهن جا تارا تون اهي ڳالهه سمجهندين بيهه. خبردار چاچي اڄ منهنجي دماغ جا بلٽ ڦريل اٿئي جيڪڏهن ويجهو آئينء نه ته مون کان گستاخي ٿي ويندئي. ها تون هاڻي مون سان وڙهندي ها ڌاڻو جي ڌيء ٿي هاڻي ڌاڻو وارا جوهر ٿي ڏيکارين ها. آئون ته تنهنجو نرڙ ڏبيندس. چاچي، جيڪڏهن عزت ڪندينء نه ته مان به عزت ڪنديسانء. جيڪڏهن عزت نه ڪندينء نه ته هاڻي مان تنهنجي سهندس به ڪونه. مون قصور ڪهڙو ڪيو آ؟ اٿندي، ويهندي، سمهندي، جاڳندي طعنا ۽ تنڪا. بيستي. ڪيستائين ماٺ رهان؟ آخر ڪيستائين؟ تنهنجو ڏوهه ناهي، ناهي تنهنجو ڏوهه ۽ تنهنجي من ۾ ٻي ٻيائي آهي. تون چاهين ٿي ته گهر ۾ تيز ڳالهائي جهيڙو ڪيان ته ڪو مون کي گهر مان ڪڍي ته ٺڪ ڪري وڃان شفن ۽ دادن وٽ نه؟ پر مان به سياڻي آهيان سياڻي، ساران تنهنجو لغام وسان ڪونه ڪڍندي ۽ هٿ ۾ ڇڪي رکنديسئين ڇڪي. باقي سوڍل خير سان پهچي ته توکي پچڪيون پچڪيون ڪري پوريندس، اهو ته منهنجو توسان واعدو آهي. مون کي ٿي ويچاري للڪاري، مون چيو وري سامهون ٿي ٿي ميسڙي. سوڍل پچڪيون ڪري يا نه، مان به ٻڌائينديسان ته تنهنجي ماء به گهٽ ناهي، ظلم ٿي ڪري مون سان. منهنجو بابا الائي ڪهڙي حال ۾ مون کي اوڏانهن به نٿي ڇڏي، ظالم. ظلم جي به ڪا حد هوندي آ. فقير ويهي يا وڃي. فقير ڀلي ڀلي اچي سدا ويهي. ۽ هن ڏائڻ تي ڦيڻو. پڙهي، جي ڏائڻ مري وڃي ته پوء واهه واهه ٿي وڃي. فقير هن تي نه، تو تي ڦيڻو پڙهي. پوء موچڙو لڳي. ڌنو ڌماليء سڀ ڪجهه ٻڌو پئي ته تو هن کي گهٽ وڌ چيو پئي. هن جي عمر ڀر جان ڇڏائيندس. هن جي جان ڇڏائيندي؟ ڪيئن ڇڏائيندي فقير؟ سارا سرت ڪندي. ڌنو ڌماليء اسٽائيل سان پرڻو ڪري هن کان پري وٺي ويندس. ته هيء ويچاري آجي، اسان ٻئي راضي. ڀلا فقير ويهي يا وڃي؟ فقير هاڻي ليٽي ته قبر گهمايانس. ۽ تون مون سان ٿو ڳالهائين، سارا سان، سوڍل جي ماء سان ٿو ڳالهائين، مون. ڌنو کي تعويذ پاتل آ، پر سوٽي جو نه، گولي جو، پر هاڻي سوٽي جو به پائيندو، پر تو تان آسرو نه لاهيندو. تنهنجي اسٽائيل ڌنو ڌمالي فقير کان ڌمال ڪڍي ڇڏي آ. ڀلا فقير ويهي يا وڃي؟ فقير تون به صفا ڪو نرڄو آهين. وڃ هتان، جان ڇڏ، اچين ڇو ٿو هيڏانهن؟ تون ماسات ڌاڻو جي ڌيء آهين نه، مان تڏهن سڪ پوري ڪرڻ ايندو آهيان، پر تون نه ڦٽاء هن فقير سان، هن ڦٽايو آ، پر ڌنو فقير پنهنجا جن موڪلي هن کي ناس ڪندو. اگهڙم، شگهڙم، پگهڙم، پا. ساران جا تون سندس ڪا ڇو؟ مئا، تون مون کي ٿو ڊيڄارين ها؟ ۽ آئون ته تنهنجو هانء ڪڍي رڙڪي ويندس هلي. هل گهوڙاڙو جا ڦڏا گهوڙا ٿي گهوٽي نه ڇڏين ها؟ سارا سان گستاخي ٿو ڪرين ها؟ اهي هوڙون نه ڀڃي ڇڏين، نڪر هتان. مستي ٿو ڪري، هل ڏسين ڇا ٿو مئا. ڦڏو گهوڙو ڪنهن جاء جو ها؟ هي ته وري ڏس ته ڏسيس ڪيئن بيٺي، ڳالهائي ڪيئن بيٺي، ڇا مان ڇا چئي ويو آهي ها؟ نياپو ڏيڻ وارو نڀاڳو.